ئەسسالامۇئەلەيكۇم دوستلار، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. بۈگۈن بىز بىرلىكتە ئادىل ئابدۇراخمان تاغا پەننىي ھېكايىلىرىدىن چۈجە خورازنىڭ غەلۋىسى دېگەن ھېكايىنى ئاڭلايلى، ھە؟ ئۆردەك ئانا بىلەن مېكىيان ئانا ناھايىتى ئىناق قوشنىلاردىن ئىدى. ئۇلار ھەر كۈنى بالىلىرىنى ئەگەشتۈرۈپ، ئېتىز-ئېرىقلارغا بېرىپ، قۇرت-قوڭغۇزلارنى، ئوت-چۆپلەرنىڭ ئۇرۇقلىرىنى تېرىپ يەيتتى. ھاۋا ئىسسىق بىر كۈنى ئۆردەك ئانا بىلەن مېكىيان ئانا بالىلىرىنى ئۆستەڭ بويىغا ئويناتقىلى ئېلىپ چىقتى. شىلدىرلاپ ئېقىۋاتقان ئۆستەڭ سۈيىنى كۆرگەن ئۆردەك چۈجىلىرى بىرىنىڭ كەينىدىن بىرى ئۆستەڭگە چۈشۈپ ئۈزۈپ ئويناشقا باشلىدى. بۇنى كۆرگەن كەپسىز چۈجە خوراز تۇرالماي قالدى-دە. مەنمۇ سۇغا چۈشۈپ ئۆردەك چۈجىلىرىدەك سۇ ئۈزۈپ ئوينايمەن، دەپ غەلۋە قىلغىلى تۇردى. سۇ ئۈزۈش بىز توخۇلارنىڭ ئىشى ئەمەس، بالام، دېدى مېكىيان ئانا ئوغلىنىڭ قولىدىن مەھكەم تۇتۇپ. بىزچۇ قارا، سۇغا چۈشۈپ كەتسەك دەرھال چۆكۈپ كېتىمىز. سۇغا چۈشكەن ئەپتىمىزنى باشقىلار كۆرسىچۇ بالام، مازاق قىپ كۈلۈشىدۇ. ئەجەب ئۆردەكلەر سۇ ئۈزسە بولىدىكەنغۇ؟ ئۇلارمۇ بىزگە ئوخشاش ئۆي قۇشلىرى تۇرسا. چۈجە خوراز يەنىلا ئۆز گېپىنى يورغىلاتتى. چۈنكى، دېدى مېكىيان ئانا ئوغلىغا سەۋرچانلىق بىلەن چۈشەندۈرۈپ. ئۆردەكلەرنىڭ كۆكرەك ۋە قورساق قىسمى كەڭ ھەم تۈز، پەيتۈكلىرى قېلىن ھەم زىچ. ئۇنىڭ ئۈستىگىچۇ، پەيتۈكلىرىدە بىر قات مايسىمان ماددىلار بار، شۇڭا سۇدا چۆكۈپ كەتمەيدۇ. يەنە ئۆردەكلەرنىڭ پۇتىدا ئۈزۈش پەردىسى بولۇپ، سۇنى ھەيدەپ تۇرىدۇ. شۇڭىچۇ بالام، ئۆردەكلەر سۇ ئۈزەلەيدۇ. بىز توخۇلاردا بولسا بۇنداق ئالاھىدىلىك يوق، بىلدىڭمۇ؟ ھە، ئەسلىدە مۇنداقكەن-دە. چۈجە خوراز شۇنىڭدىن كېيىن سۇغا چۈشىمەن دەپ ئاپىسىنى خاپا قىلمايدىغان بوپتۇ. ئوماقلىرىم، بىز بۇ ھېكايىدىن يېڭى بىر بىلىمنى ئۆگىنىۋالدۇق ھە؟ بىز ئۆگىنىۋالغان بۇ بىلىمىمىزنى، يەنى ئۆردەكلەرنىڭ نېمىشقا سۇ ئۈزەلەيدىغانلىقى، توخۇلارنىڭ نېمىشقا سۇ ئۈزەلمەيدىغانلىقىنى دوستلىرىمىزغىمۇ سۆزلەپ بېرەيلى ھە؟ ئۇنداقتا، ئاخىرىدا دىلالە ھاداڭلارغا ئەگىشىپ، تۆۋەندىكى بالىلار قوشىقىنى ئۆگىنىۋېلىڭلارچۇ. بالىلار قوشىقى، ئاڭلاڭ ساۋاقداش. بوۋام ماڭا بەك ئامراق، مومام ماڭا بەك ئامراق. چۈنكى مەنمۇ بەك ئوماق، ئىشىنەمسىز ساۋاقداش؟ دادام مېنى كۈن دەيدۇ، ئاپام مېنى ئاي دەيدۇ، نېمىشقا شۇنداق دەيدۇ، چۈشىنەمسىز ساۋاقداش؟ دەرسلەردە ئەلامەن، ھەم ئەدەپلىك بالىمەن، دوست بولايلى ئىككىيلەن، قوشۇلامسىز ساۋاقداش؟ سىزدەك بىزدەك بالىلار، قىزىل گۈللەر، لالىلار، كۆپەيسە ئەلاچىلار، خۇش بولمامسىز ساۋاقداش؟ كىچىك شائىرلار، كەچ بوپ كېتىپتۇ، ئەمىسە بۈگۈن بالدۇر ئۇخلاڭلار جۇمۇ. تاتلىق چۈشلەر سىلەرگە ھەمراھ بولسۇن.